سلام دوستای نازنین، امیدوارم که جور باشین، صحتمند باشین هر جایی که هستین. دوستای نازنین، مینگرین که امروز سلاته آمادنم، خواستم که امرای شما شیر کنم. بسیار خوشمزه، بسیار هم تو آسان آماده میشه. در قدم اول پیاز می‌گیرم. پیاز ما پیاز سرخ گرفتم، شما می‌تونین هر قسم پیاز که دوست داشته باشین استفاده کنین. باز امرای ازی پیاز خیلی خوشمزه میه. پیازا را مینگرین که خیلی متو باریک خورد نی، خیلی متو مین خورد نی. پیاز هم خورد شده، طرف مرچا می. مرچ هم مطابق میل خو استفاده کن. اگر مینگرین که زیاد دوست دارین، می‌تونین که زیادتر استفاده کنین. طرف بادنجان رومی میه یا ټماټر بگیم دیگه. مینگرین که ما از بادنجان رومی گرفتم، ترس تومیتوس، بسیار متو خوب شیه. بادنجان رومی همیشه برای سلاد از این ترس تومیتوس استفاده نم، از این که یک قسم تروش رقمه. در بین دیگ زیاد استفاده ننم از این بادنجان رومی دیگه. برای سلاد بهترینه، امو تو خوب جوسی، امو تو آو دره داخل خو، باز امو تو تروش رقم، بسیار امو سلاد را خوشمزه نه. لیمن هم می‌تونین که مطابق میل خو استفاده کنین. اگر دوست داشته باشین می‌تونین در سرش اضافه کنین، اگر دوست نداشته باشین می‌تونین اضافه نکنین. ما خودیم در بین ازی سلاد زیاد لیمو دوست ندارم، از او خاطر اضافه ننم در سرشی. باز کمی نمک گرفته در سرشی اضافه نی. نمک هم مطابق میل خو اضافه کن، هر قدری که سلاد آماده کدین مطابق سلاد خو اضافه کن. باز نمک را که اضافه کدی، بادنجان رومی کلگی موادا خوب متو آو خوره می‌کشه، خیلی متو جوسی، خیلی متو خوب شی آماده میشه. باز امرای هر چیزی که دوست داشته باشین می‌تونین که تزئین کنین، امرای لیمو و مرچ تازه دیگه. امیدواریم که خوش ممده باشد. اگر خوش ممدد حتما لایک کن، شیر کن، سبسکرایب کن دیگه. وقت شیم خوش، روز شیم خوش. خدا حافظ.